کمال ہے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول، کل مبارکیں زندگی 63 سال۔ نبوت کل عمر مبارک 23 سال۔ ایوکا گوں قوما پہ کلمہ لا الہ الا اللہ ہر روچ زجر و تکلیف گندوک، گندگ دورانیہ 13 سال۔ ہجرت و مکہ مکرمہ و اے اعلاء کلمت اللہ، دعوت و جہاد و اے تمام معاملات، اے 10 سال کار۔ اے 10 سال تہا کہ اللہ دین بالادست و بلند بوت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکہ و حکم روی زمین سرا اہت و اوشتات، تا مروچی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرد و آئی شخصیت و آئی تعلیمات مردمانی مسلمان بوگے سبب بنت۔ و فرمان کہ فلا تذهب نفسك عليهم حسرة۔ تو پہ بژن و افسوس وترا نقصان مدے، وتی ساہے نقصان کنگے خیال و فکر دل میار۔ تی کار بوگا ہیں، تو وتی ڈبہ ادا کنگے۔ ان اللہ علیم بما یصنعون۔ ایک کافر کہ چک کارستانی کنت، اللہ مکمل سہی ہے۔ آ ریسن تو اللہ اش پچ ریسے۔ وما یمکرون الا بانفسهم۔ وتی جندے تباہی ء مکر و پندل سازن، چاہ در روپگایاں، مزن مزنیں تباہی دیما ایر کنگایاں پہ وتی منہ اسلام خلاف و شکار بن وت۔ باقی اللہ ذات وتی تعارف کنت گوں شما او انساناں۔ واللہ الذی ارسل الریاح، اے اللہ ذات انت کہ گواتاں دیم دنت۔ انونی دورا کہ اے وسائل ہستاں، گواتانی دیم و گواتانی تیزی و سرعت چکاسگ بی، تو بچار ہمیں بالون شپاں یکے مشرق گورا روگا ہیں، یکے مغرب گورا روگا ہیں، یکے شمال گورا، یکے ہمیں اندازہ اللہ اے زمین، اے فضا طبقاتانی تہا گوات یلہ داتگن، یکے آرا حکم داتا تو اینگو برو، یکے آرا تو اینگو برو، یکے۔ فرمان کہ اللہ ذات انت کہ گواتاں دیم دن۔ ان گوات چی کرا؟ فتثیر سحابا۔ اللہ امرا ای جمراں چست کن۔ ہما باپ و حرارتی کہ دریائے سرائیں آرا چست کن برزا۔ ہمیں یکیں جمر مستریں عبرت خبریں، اگہ دیگہ ہچ مبوتی ہمیں بس ات۔ بلے وفی کل شیء لہ آیۃ تدل علی انہ واحد۔ ہر چیزے تہا نشانی موجود ہیں کہ اللہ ذات وجود ہے و یک و تنہائی ہے، دوئیں ہے ثبوت۔ فرمان کہ کہ جمرانی، گوات جمران کہ چست کنن تو برز برند، فسقناہ الی بلد میت۔ و من اللہ اے جمران سر دیاں، حکم دیاں کہ بروے تو فلان ویرانیں علاقہ یا بگوارے۔ اے دور دنیا ماحول و حالات و اسباباں پیش دارن۔ سوشل میڈیا تہا ہستن تمام چیز۔ چنکہ ہور بی روی زمین سرا، چنکدر گوات، چنکدر آپ، چنکدر ثمرات، چنکدر فصل و کشار، چہ زمین مشرق تا مغرب، شمال تا جنوب بچار، ملکانی تہذیب و تمدن بچار، انسان حیران بی۔ و انچیں زمین ہم ہستاں، چونکہ صحارا ہیں، نام تے ربع خالی، یعنی روی زمین چارک کہ آبادی ہچ قابل نہیں، ریکی، ریکی دیگہ ہچ۔ تو اللہ فرمان کن، کجا کہ منی حکم بی، من اے آپا ہمودا برم۔ فأحيينا به الأرض بعد موتها۔ گڑا پدا زمین ءَ چہ ہمے آپ ءِ ایر رچگ ءَ رند ہما مرتگیں زمین ءَ من پدا زندگی دیاں۔ وكذلك النشور، كذلك النشور۔